بلوچستان ءِ صوبائی سلاہکار لالا رشید دشتی ءَ وتی دمگ ءِ جتائیں ہلک ءُ دمگانی دورہ کتگ۔ ہلکانی تہا بل نگور، مزن بند، درچکو، کوہ چات ءُ دگہ نزیکیں ہند ءُ گور ہوار انت۔ اے درگت ءَ بیائے چاریں اے رپورٹ ءَ۔ صوبائی سلاہکار پی ایچ ای لالا رشید دشتی ءَ وتی دمگ دشت ءِ جدا جدائیں ہلکانی دورہ کتگ۔ دورہ کتگیں ہلکانی تہا بل نگور، مزن بند، درچکو، کوہ چات ءُ اے دگہ نزیکیں ہند ءُ گور ہوار انت۔ زانگ بہ بیت کہ لالا رشید ءَ ہمے دورہ ءِ تہا مہلوک ءَ گوں ہال پرسی کتگ ءُ اثرمندیں مہلوک ءِ کمک کنگ ءِ دلجمی ہم داتگ۔ گیش دشت سورک بل نگور ءِ جاہمنند سیٹھ عاشق ءُ ماسٹر اسماعیل ءِ ہمراہی ءَ کرم شاہزئی گل محمد ءَ وتی پیسریگیں پارٹی ءَ چہ استعفی داتگ ءُ لالا رشید ءِ کاروان ءَ گوں ہوار بوتگ انت۔ صوبائی سلاہکار لالا رشید ءِ پارٹی ءَ نوک گون کپتگیں پارٹی ءِ گوشگ انت کہ مئے اے پارٹی ءِ آہگ ءِ مستریں وجہ ہمیش انت کہ لالا رشید یک عوام دوستیں مردمے ءُ لالا رشید ءَ مہلوک ءِ واستہ بازیں کار کتگ۔ آہانی گوشگ انت کہ لالا رشید ءَ پرشت ءُ پروشیں دگ ہم دوبر جوڑ کنائینتگ ءُ وانگجاہانی اسٹرکچر ہم شر کنگ ءِ جہد کتگ ءُ دشت ءِ مہلوک ءِ واستہ بازیں دیمروہی کار کتگ۔ زانگ بہ بیت کہ گیش لالا رشید ءَ وتی دورہ ءِ تہا بل نگور ءِ نادراہجاہ ءِ ہمراہی ءَ وانگجاہانی ہم دورہ کتگ۔ گیش لالا رشید ءَ بیران بوتگیں شاعر ءُ نامداریں مردمانی لوگ ءَ شتگ ءُ تعزیت ہم کتگ۔ وش نیوز، کیچ۔